پاڻ اڃا ڪجهه سمجهيو ناهي، سمجهڻ کان پوء سوچينداسين. هي خوبصورت احساس آهن نوجوان شاعر عاقل ڪلهوڙي جا. تمام سهڻو لکي ٿو سندس ٻه غزل اڄ اوهان جي نانء. پاڻ اڃا ڪجهه سمجهيو ناهي، سمجهڻ کان پوء سوچينداسين. ڏک کي ڪاٿي رکڻو آهي، وڇڙڻ کان پوء سوچينداسين. پاڻ اڃا ڪجهه سمجهيو ناهي، سمجهڻ کان پوء سوچينداسين. ڏک کي ڪاٿي رکڻو آهي، وڇڙڻ کان پوء سوچينداسين. ڳالهيون ڪهڙيون ڪرڻيون آهن، ڳالهيون ڪهڙيون ڪرڻيون آهن، روئڻو آ يا کلڻو آهي ۽ ٻيو ڇا ڇا ڪرڻو آهي، گڏجڻ کان پوء سوچينداسين. ڇانو بنا ڪنهن رڻ ۾ رلندي، گرمين ساڻ گذاريون ٿا پيا. ڇانو بنا ڪنهن رڻ ۾ رلندي، گرمين ساڻ گذاريون پيا ٿا. سردين سان ٿا ڪيئن نڀايون، سانوڻ کان پوء سوچينداسين. واهه! ميخاني وٽ پهچڻ تائين ڪافي پنڌ اڃا پيو آهي. ميخاني وٽ پهچڻ تائين ڪافي پنڌ اڃا پيو آهي. هن کي ياد ڪجي يا ڇڏجي؟ پيئڻ کان پوء سوچينداسين. ميخاني وٽ پهچڻ تائين ڪافي پنڌ اڃا پيو آهي. هن کي ياد ڪجي يا ڇڏجي؟ پيئڻ کان پوء سوچينداسين. خنجر هاڻي الريو آهي. خنجر هاڻي الريو آهي، پاڻ اڃا ڀڙ بيٺا آهيون. جيئڻو آ يا مرڻو آهي، ڦٽجڻ کان پوء سوچينداسين. واه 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 واه. عاقل جو هڪ ٻيو غزل. بيقراري سار مان تخليق ٿي آئي هئي. بيقراري سار مان تخليق ٿي آئي هئي، سار منهنجي يار مان تخليق ٿي آئي هئي. رات سهڻي سير ٻوڙي ڪانه هئي درياهه ۾، رات هوء ميهار مان تخليق ٿي آئي هئي. ڇو نه پنهنجي گهر اڀامي ها اها سکڻي پني، بک پالڻهار مان تخليق ٿي آئي هئي. مان پهاڙيء جي پٺن تان نانء هو پنهنجو کنيو. ذات منهنجي غار مان تخليق ٿي آئي هئي. ڀاڪرن ۾ هن وڪوڙي هو ڇڏيو سارو بدن. ڀاڪرن ۾ هن وڪوڙي هو ڇڏيو سارو بدن. ڄڻ مڇيء جي ڄار مان تخليق ٿي آئي هئي. ڪيئن آخر سومرا پنهنجو لڄائي ها وطن، ماروئي ڪردار مان تخليق ٿي آئي هئي. ڪيئن آخر سومرا پنهنجو لڄائي ها وطن، ماروئي ڪردار مان تخليق ٿي آئي هئي. ٻار پنهنجي ماء مان تخليق ٿي آيو هيو. ٻار پنهنجي ماء مان تخليق ٿي آيو هيو، ماء پنهنجي ٻار مان تخليق ٿي آئي هئي. واه! بيقراري سار مان تخليق ٿي آئي هئي. سار منهنجي يار مان تخليق ٿي آئي هئي. هي ٻه خوبصورت غزل هيا.